السلام عليڪم. وعليڪم السلام ادا، ڇا حال؟ خوش آهيان؟ خير امن. ڀائو، اهو ٻڌ ته. جي. اهو روڊ گهڻا ڪلوميٽر پري آ؟ روڊ ڀائو اڃا 15 ڪلوميٽر پري ٿي. ها؟ ها، 15. اڃا 15 ڪلوميٽر پرتي؟ ها، 15 ڪلو اٿي وئي. هي با 36 ڪلوميٽر مان پنڌ ڪري آيو آهيان، اڃا 15 ڪلوميٽر پرتي آ. ٻي وال. ها. ڏهو وٺي آئين ڇا؟ ها. الله. ها وا. اي ٻڌ. ها. ڀلا ڏيندين؟ ادا، مان مسافر آهيان، مان چيو وڃان ٿو رستي سان. ها. خرچو به کٽي پيو آ. مان چيو هاڻي آهي ڪو سخي اهڙو ڪو ملي ويو ۽ جي روزي ڏنئي ته مان وڪڻندم، ڇو نه ادا؟ وڪڻندين؟ ها، پئسي جي شيء آ. ڳالهه ڪر، گهڻي ڏيندين؟ يار، ڳئون ته وي آء پي آ صفا. ڳئون ڀلي آ. خانه جو ڳئون آ توکي. ڳئون زبردست آ ٻڌي. ها. تون ڇا جي لاء ٿو وٺين؟ يار، منهنجي ٻچڙي کي کير ڪونهي، انهي جي ڪري وٺان ٿو. بابا، کير جي اهڙي ڀلي ٿي. قسم the. مان چوان ٿو ائين درياهه ئي ڪونه پڄنس. الله. واهه ئي ڪونه پڄنس. واهه واهه. ها، واٽر جيترو ته کير ڏيندو ئي ناهي. ها. ها، درياهه واهه ٻڌي. ڳالهه ڪر، گهڻا وٺندين؟ ڳالهه اها آهي جو رپيا وٺندومانء 80,000. 80,000؟ ها. ڪجهه رعايت ڪر نه. نه ادا، تنهنجي مرضي، مان پاڻ. ادو ٿي رعايت ڪر، مان غريب آهيان صفا. بابا، 78 ۾ مان پاڻ وٺي آيم. 78 ۾؟ ها، هاڻي 2000 به مان روزي نه رکندم ڇا ڀلا؟ بس. گهڻو بابا، نماڻي آهي صفا ٻڌي. ها يار، ڏسڻ ۾ واقعي نماڻي آهي. ها. ٻڌ. ها. هاڻي رعايت نه ٿي، ابو ٿي ڏس. بابا، گناهه ئي نه ڪر، مان توکي چيو نه جڏهن وٺندومانء 80,000 پورا. ادو نه هي ڏس، هاڻي ڳالهه ٻڌايان. ها. مان وٽ ڪل ئي 5000 رپيا آهن، مان غريب آهيان، مسڪين. 5000؟ ها. هاڻي 5000 ۾ توکي ڳئون ملندي؟ ادو نه، مان غريب آهيان. نه ادا، هاڻي رڳو گناهه ئي نه ڪر يار، وٺڻو ئي ناهي بس. ادو نه هي ڏس. بس هاڻي. يار هاڻي. ها بس، مهرباني ابو. آهستي نماڻي پر هاڻي ايتري ۾ ته مان کي وارو نه ٿو ڪائي. وري مان وقت ۾ ڪم ايندومانء نه. هل، تنهنجا ٻچا دعا ڪندا. او يا پئسا ڏي، پئسا ڏي، پئسا ڏي. هي وٺ بابا 5000. هل ٺيڪ آ. بس يار، مهرباني ادو، بس قرب. الله، بس الله توکي خوش رکي، بس مولا، مان اصل توکي دعائون ٿو ڪيان. بس مهرباني. الله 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 يار، هلو. بس ڪاهي وئين، ڪاهي. بس يار، مهرباني. وڏيري وريام جي واڙي مان ڳئون چوري ٿي وئي. وڏيري کي خبر پئي، اسان کل هلائي ڇڏيندو. تون ڪاٿي انهي ٽيم؟ ڪمدار، مان ويم لوسن لڻڻ، لوسن لڻي موٽي آيم، خبر پئجي ويو ته چوري ٿي ويو. هو هاڻ ته ماري ڇڏيندو پيو اسان کي وڏيرو. تون ڪاڏي ويو انهي ٽيم؟ مان ويم پاڻي ڇڏي، پاڻي موٽي آيم ته ڳئون آهي ڪونه. هاڻي ڪا نه ڪا ٽل ڪرڻو پوندو، اهو ٽينشن اسان جي مٿي ۾ سور آ، ڳئون چوري ٿي ويو آ. اڙي جان، هو ته ڏس ڀلا. ڪهڙو؟ اهو واڙي وارو ڳئون ته ناهي؟ آهي ته اهي ئي ڳئون. ها ڪمدار، ها ڳئون ته اهو ئي آ. لڳي ته ائين ٿو. هلو اچڻ ڏيس، اچڻ ڏيس. ڏسونس ٿا. ڇا ٿا ڪيون هن کان؟ ڪاڏهون ڳئون آندئين؟ لڳي ته واڙي وارو ڳئون ٿو. ادا السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. ادا، ڳالهه ٻڌو يار، مان جو ٿورو گهر پري آ، مسافر آ، مهرباني ڪيو، مان کي ڳئون وٺي آيو آ ۽ مون کي تغاري ڏيو يار، مان ڳئون کي پاڻي پياريندس. هي ڳئون وٺي آئين؟ ها، هي وٺي آيم. خانداڻو ڳئون آ، سڀ کان وي آء پي ڳئون آ بابا، هي مان کي بس ڪنهن غريب جي مفت ۾ سمجهي ڏئي ڇڏيو. جان ته ڳئون ته ڏس، گهڻي وٺي آئين ڳئون هي تون؟ 5000. هي 5000 توکي ڳئون ملندو؟ ها، 5000 ملندو. هي ڳئون وڏيري جي واڙي وارو. يار، ڇو ٿو مارين؟ مان 5000 ئي وٺي آيو آهيان ڳئون. ڪمدار ڀڄي ويو، ڪمدار ڀڄي ويو. ڌوڙ پائي ڳئون ملي ويو واڙي.